أهان ويا عرق نمدي سي الدولة نمدي محل غير يقاني أقون تعدى أنا حقيقة مركا أنتي ذا كارلو هرت ما أنتوا أيقوه السيارة أنتي نا كارلو ما فيه نو لكن وناجس ولا شيء كرا قفك وناجس ولا شيء كرا هدي مسؤول دولة ديد وأهان وحو هلي يحتى ولا شيء كرا معني الشعب هدوس أنا هاي تاريخ ذا مرت رنتي وحاو يعني تاريخ ذا وحان كدري ما ينكا سحوغا سامالي وينو جلافو ديغان دري ما يواي كرتنو أنا أدرين كيك. جلافن نوعية. سياسة جلاف. بنك سياسة بنك يدوى إكرت سما. ما دام من نور ويولش قيسنا أي ساندرين مايو. وأنا أكرت أنا أنقل دنا بالوادنا أي. لكن تاسع أنا أدرين ماي رنتي. لكن دولة لماذا كعانك ملتري ولسه شقي ضل كرنسي. sidoo kale ma arkaysay dastuurkan ninka macnahi wax ka qoray buu aha maanta yacni Soomaalida ay isku maamulayso 4.0 oo kumelgaarka waa mid ka dunida qareeb sama laakiin 4.5 geel la keenay laakiin isaga macnahi in dastuurka la fariisiyo ninka ka shaqeeyo aha Soomaan iyadoo jahwareer u jiro sidoo kale dawladdi nabad iyo nolol nafsadeeda macnahi dadka wax ka nuur nuuriyo ku jiray Soomaan oo ajnabiga macnahi gadaal haraatiyay marka la feeriyo markii farmaajo iyo qeyr ay dalka xukumaayeen jawaari abu waha ma dhig karna wanaagi xamr iftiinki harta xaqiiqda walaal waxaan ka hadla waabiska yirtahay sababta kuma dambaabi karo waxa la yiri mana dambila dambina cadaab leh waa ifaan sama naam marka maadaama ninkaan hadduu dhintay wuxuu ahaa waa dhintay hadduu dawladdu soo shaqeeyay qaran soo shaqeeyay waxa way waa wax magac fiican oo ka soo kaaray hadduu ka leeyana waa uu magac xun kaaray marka aniga hadda maanta uga geli karo nimanka daraaba jooga ka darambo hadduu u jeedo heesaha isku gudbinayo mararka qaarkood waxaan israa waa istaahilaan reer saaq in loo jawaabo waa istaahilaan runtii xaqiiqda markaan ka hadlo laakiin heesaha hadda xamar calanka buluug iyadoo la sita لقاعدة يصحميها ما في عندك ما في عناين على إنك بلوج إن لدك تي هاي دو أي فهم سما مريعة هذا اللي صاحرته تاسك في عنايت حقيقة مركاح وقع تاسنا ولو دجيدا وحواي واد ولا ودرسين هذا لو وح كلكم ما ديك ره ورا راك جرجها ورا را دلك كتاعن مركاين اللي يسكت عيست وح كفي عن ملا ويا ويا جدا شغناي way dadka Soomaaliyeed oo 24 saacadood isku dhagan oo dalkoodana u baabaasan yahay maxaa kula dardaarmaysa geerida waatan qofka maanta nool bari ma noola qofka saada ma nool saakun ma noola markaysa maxad maxad kula dardaarmaysa aniga waxaan dheela qabyaalad meel inta la iska dhigo in walba qalbiga isku wada xaara afiya dhiigka iska daadanin dalkeenna u tashada taasan dheela adduunyadu waa ujeedaa meelay marayso maanta annagan haddii adduun bari horaan bataarnaba annagaan iska reebna ciddii aanu ku iidin marka waxaan dheelaa walaalayaalow dalkiina u tashto danihiina ka fakera jiilkiina dambe khasaaraha ku ridina qaar waaba khasaareen qaar badanaa khasaaro badaha iyo adduunyada meel kasta ku dhammaadeene iyo haadda ku cunta meelaha saxarada iyo maxal dajira kelyahooda iyo beerkooda la wada gatay walaalayaalo hal fikir waxa way dalkii dadkii diinta laga fakar waxa way hal isku noqdo dib hal isku noqdo taasan dheela walaalkii aadano hal is cafiyo waaye in la is cafiyo wax weyna aad iyo aad baad u mahadsantahay taasi waa hindo cusub leh oo studiyaha macnii noogu waramaysay maanta walaalayaal taasi weyn ba taala ma arkayse professor maxamed sheekh usmaan jawaari ayaa lagu soo waramay in tii rabi ay u timaaday ilaahay uu naga jeclaaday adduunkan laguma waaraayo geerida waana kugu filan qof walbaana safkii loo badnaa ayuu aadi doonaa waxaan rabaa sheekh maxamuud inaan soo dhaweeyo maanta geeri baa taala sheekh maxamuud soo dhawow sheekh maxamuud hadaan allah barakaatum ala aadan inta ku jirto hindu dambeys waa idin salaamay salaamullaahi inna lillaahi wa inna ilayhi raajicuun aan leeyahay إلهي وحي أكتس إن لله ما أخذ وله ما أعطى وجر النبي صلى الله عليه وسلم وكل شيء عنده بمقدار إلهي وحودونا نواقاتا وحودونا نواقصية وحول بني إلهي أكتس أجليلين وقت ما ضل ليقان إن لله ما أخذ النبي قاير وله ما أعطى
وكل شيء عنده بمقدار. نبي ساسوي صلى الله عليه وسلم عيدنا وكاساب وحيهك كل نفس ذائقة الموت نف والبابو وتجير ذا المساه برفصارك إله أنا جعل هذا إله وحنوق قبر يا بخر كهاي إن قبر جيس يعني سؤال إله وفضودة سكرات كواب قدبي سؤال إله وفضودة قبر جان إله واسعيه كتب كيسن إلهي مدك تكسي ارتطاسان ليا هاي حد يعني وحكده جيري داسنة كل ابن أنثى شاعر يري كل ابن أنثى وإن ضالت سلامته يوما على آلة الحطباء محمول مت قصتو حبرت الشيء لما أنت إن هو أنا دش مت قصتو حبرت الشيء وإن ضالت سلامته نبت قل يدي سعافي مات كيس عمري كيس ما تشربها قار نبت قل يحكو قار مال عفيمات حكو قار مال حكو قار وحوالب حكو قار بوق مشاكل بيوسن أرك وإن طالت سلامته يوما على آلة الحلبة محمود ما لين لا جرتين هندوش دربها على صارت ولا قاضن انكاس أما ناكتاس نعم قفتاس ساسو يري مارك نبي قنا وحو يري صلى الله عليه وسلم ونقول دردار من صلى الله عليه وسلم أن دلالنا إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث صدقة جارية علم ينتفع به أو ولد صالح يدعو له مركوا دردار ما دات كودن إن السد على النبي ونو دردار مي وقف كميتك بعد الوفاة أنا قوئين إن لقو تدار بعد داما لما انتين إلهي نقو حكومي ميت أو نقو حكومي ميت أو إلهي بقر كاي نقو حكومي مركا أن دادال نسد أحدان شيء النبي ونقول الدردار من صلى الله عليه وسلم وعلى آله وإن كد دادالنا إلهينا أن قطوقنا ولبو كالغاين لما دادالك أن لا حول ولا قوة إلا بالله أود أن لنا إقرات أن لنا إدادك مكودام صلاة دادوكانو إلهي أكوا فجيه إن بضن أن دوكانو إنو مسلمين مانت وفجنت إلى هو أركن دادك أن دوكانو إن عقلي أود نرته ماها وافجنت إلهي ليه كو دكانين الله قصق كو أن دكانين مسلمين تاني الله وافجي حق مارك انقطعت عمله عملك سواقوا إلا من ثلاث صدقة جارية نكي مسجد ديساي دقس قرآن كتغي أو ملكو ديساي عيل ديساي يعني عيل قضي اللهم صل على من ميل أقوان ديساي أو أقوان تلقو برباري ديساي يعني إسكولات ديساي أو وقف ديساي وحيا بهاس مقو آيان إلا أدونكو كدماتو إلا وحو كتغي واي ها مساجدكو بابي إماي إلا أدونكو كبوح ها مركز سيداسو اسبتالكو بابي إماي ولي جسمشو تاقنانا صدقة جارية راتاسا أو علم ينتفع به علمي لغسي دحلي قفكي شيخ عمر فاروق الله نحرست علم ديني كلا ديمتي وكان إلا حد أسيقي يؤدنت إلا دقيسنا عجل ديس شاق محمود فاسير تيس شاق محمود وهدي عنك أغون أما مسكين ماركي سيمعني بل إلا بحطة قرآن كريم أن كدي بدوكسي صدقة الجارية من نقون إيسا ميسا من نقون إيسا صدقة جاد بلحانات كديبتي جارية ذو من بلحانات كديبتي جارية ذو الشيء قانا اللي إذا هذا سقنا مركات دي مكت كوان لو بلو ذا ديبتي هذا لكن جاري ذا وحوى الشيء أتكتك تزي عيل كي يوكالي واد وقفتي قرآن كأولا وابل واد برتي كورن يعني مثال بان أصلا قرآن كأولا انتو كو انتفاعي براو انتو كو انتفاعي انتو كو انتفاعي قير كات أدقيت توحلهم باق ها أحباك أغزياتا لكن واحد كتكتي ماها إساقا سابرتي ها انت اسغالو انت فاه شيغا صبرتي لفتي وخبات كوليده الا هذا وحسب وخبات كصبرتي قرانك صبرتي قفكا ان من ينتفع به قفكا ان معني دكسي كديبي قرانك برتي معني قرانك دمهيي براو اما دمهيي اما ها وشي كنت اسغن وحسي بري نعم اسغن معني هذا وسبب هذا اخرين هاي اما كنت كناي اجر مكولاي هي معني صدقت والله ادنو كل قف كبرتي ما شاء الله تبارك الله ونغرسي انتفاعي أسل كيدي أضالها ويل كاقي يوكالو عاد كتكتي ويل كاقي عديقة عاد كتكتي وكوسو دعينا كل ما ننكاس عاد قرآن كبرتي وصي أخرين كو دعينا صدقة جاري ووحكوسو دواي إلا قرآن كبرتي ووحشي برايا كوسو دعينا يا مان تودن وقدم بينتي علم ينتفع به وقدم بينتي إيكا دي حديثك هل حرفا كدينا عندما علم ينتفع أو ولد صالح
علم ينتفع به أو ولد صالح يدعو له أما عنق أو كتقي أو معني بعد يسود دعينا عنق عنق ودلوحة ودل أجدادي وحيد ما أنتون ندعو على تعطاله دكاس عد بربارس الدين تأكل بربارس كويس دعينا مركو حان لي هاي حل الددالو حل الددالو ولا دمنا ما دام لا دمنا برفصورك مرة بعد يمرس دحات الله أنا حريصته آمين إلهي إذن كيس إلهي وحانو قد أقبر يينا وين واحد كان جانتي فردوس إلهي كورابي مع النبيين والصديقين والشهداء دم بقيس إلهي دافو ومداس إلهي اللي حريدي أن إلهي أقبر يايا وين واحد كهي إهلكي أكتقي سمر إيمان الله كسيو غار أهان قولدي أكسو جيدي سمر آن يغان الله كسيو قود أهان سو مالوين وأني أن كميت أهين دمان تينا الله نغا أجير يعني الله نغا سمر سيان دي إلهي الله نغا سمر سيان دمان تينا بفصورك الله أنا حريستو وغيري أدك أدب وغمر قود سببتو إيه نين آتي أدو حقردو وحي برفصور هذا وحيير وأن هاي سنيو كميت هاي ولي بكو وور كميت هاي حق دستور وحوال بيكان أقون أدل وأن إسكيهين يعني برفصور مقع بسفصور أن إسكيشي أقين أقون كو غيري لكن بفصورك الله أنا حريستو أولادي وكتك الله سمري إيمان الله كسيو حديد مري هاوين وكتك سمري إيمان الله كسيو واردين باون كل دلا وارد واردين تاس أو عبر فصورك الله أنا الله سمر الله كسيو خير ميلان سمر الله كسيو قود أهانا سومالوين الله كسمر سيو آمين كيري دوانا سوغي سابمان تين عنقان إلهي وحان كبريينا إن إلهي بعدكي سنفدنين وإلهي نون حريست وين واحد كهاي توفيق لنا نوافجيو حقنا نودلو ومدي إزدقالين وحان لا يهدقال كهلا جوجيو وأجيدين لاستافي مايو أما سرير تازه لقوقو يمادو أما قاريها كدلو أما الله حبتها كدشو وأن لتقى سيد اللقو أما بطحكو قادو ولتقى دقال هذا هلا جوجيو إله هلا عبصدو ومدلسكو دمينا خاصة دلنيارة وإيه الميشاسكو مدامانا وحلسكو دمينا دلنيارة وحتركو لهات اندي ودن كواهي يعني لدمينين taasan leh dagaalada hal joojiyo intii dhimatay NFNF oo nagu filan marka dambiga inay ki waaridkeena Allah dhaafo professorka Allah uu naxariisto idaacadana guul iyo gabnimaan oo ogsoonaa idaacadana Soomaaliweyn Allah uu wada gargaaro dhibaatada Allah naga dulqaado dagaalada Allah naga joojiyo inta dagaaladaas ku dhimatay Ilaahay uu naxariisto inta ku dhaawacta Allah uu booga dhayo انت او الهي واغو يخصر فديسان الله قال هرقادان ليه الهو قال هرقادكو واسطر فديين الهو قال هرقاد وبالله التوفيق وصلى الله على سيدنا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته اجري حسنات ان لسوكو بكرن ايه بحصيو بروفيسر محمد شاق عثمان شواري تعصيد اسي كلول نحدين تلي ومدى صوماليين قارهان داد كرر مايلان ماركيس هالكا سانكوسو قبقبين دونا ماركيس وحنو كسو أفجري دونا قبي قيامها كشاكين هيا دي لها يرادو قبي كان قيامها ايان ايجي دونا لكن عبد السلام ايابا قد كسو قل عبد السلام سوق بقبي اللي بدا قيخو عبد السلام هدا جوتي السلام عليكم بطر دمائي وعلي السلام يا سلام كبير وعليكم السلام أرطى محوى بروفيسر كان الله ونحر يسا كل النفط تداغت الموت نف والبوى ملك الموت كوين ربين يسا مالين تيدر عدافي الميسو professor ku Soomaaliya shaqada badan boo sababtay ilaahay kaaankii ayuu shaqeynayay oo maxay ahayd intuu Norway ku noolaa maaynta colonial Soomaaliba uu shaqeynayay waqtigiisina uu ku dhumiyay intii Soomaaliya ku fakacayso hadda oo muxuu ahaa dhowr iyo labaatan sano u dambeeyayna siyaasadu uu kula jiro muxuu ahaa baarlamaanka shaqo weyn boo hayaa ama dastuur ha noqoto dastuurka wax ka qoraya ha noqoto ama labada jeer uu gudoomiyaha baarlamaanka ha noqoto marka maanta tiisi waxayd maxuu ahaa ragga fara qubtiriska oo aqoonyahanada ama siyaasiyiinta oo Soomaali maxuu ahaa kaartay uu ka mid ahaa u malayn maayo hadda inay wax nafla ka hareenba maxuu ahaa kolay waxaan malaynayaaba rag kale hadda isaga la mid ah inay noor yihiin u malayn maayo maxuu ahaa waxa hadda madaxda sheeganaya kolay qof gaara ma jira ama ruug cadaanima ha noqoto ama qoor ha noqoto marka maalinba maalinta ka dambeysa jiilka imaanaya waa jiilkii ugu hore dadkii hore waa ka sii liitaa marka muxuu ahaa taariikhda iyo historiga iyo rug cadaanimada iyo maxay ahayd toy dadkii tiirka u haa waa Soomaaliya marka waa u tacsiyeenaya waxaan kala u tacsiyeenaya carruurtan oo dhalay oo abtiga u haana iyagana waan u tacsiyeenaya muxuu ahaa Ilaahay sabar iyo iimaan ha ka siiyo Soomaaliyo dhan waa u tacsiyeenaya meel wada joogan Soomaaliya tiir
تيرنا هذا واكب حي مهوها تصور كان هذا لو عياريو رقي بدقها وها وها لحد السنة أكغر يجي لمبر ون إنه هابا إن شاء الله أم لمبر تو حتى ما هي لمبر ون بوها رقي تصور كان مهوها وح كغري ويجي وغرينا وها هذا لو عياريو مركا مها ومدى الصوماليات إيو قار خاصة في الكونفور قلبات إلهي سمري إيمان هكسي أمين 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 أدي أد بأمة سيهاي هاي ماركي سي عبد السلام أو تعصيدها سنة لو داقي ستوصى مركب حانو أدي دونا ولا ليال قبيق قيامها إيان أدي دونا ماركي سي قيري دي وانا كوكو فلان قف والبا وحربنا إن ماركي سي وكوانا قاتو قيري دي سي إلهي هون حريستو بروفيسر جواري قداشي سنة إلهي نما في النهاية الله يو قبول نغي القادر باتهاي قبل قاسي قيامها برنامج كأنه قدم بيه تعصيد كلول إن شاء الله تعالى برنامج هذا حقا هدي إلهي وكرر على النقضة وأن شوقنا أنا لقادا وأن سوق لدونا دردارا كأن بحوي عمل كان إلهي درتي سوقبه محايا لميت كادو عمل فلي سادرات دي إيبي وأركا يا صعيد أنا بطسو صفر كوا وديري هاي حمول كان إسخيري كابد الله فولي دونا ميد أدقويان أنك إلهي بان له حقيسان أنه قندونا بروفيسر جواري إذا ما لي فردوسك